घर है घर उंदा जेकू घर दी लोड नहीं या छेड़े ना करो या छोड़े ना करो पहले पांच मिनट बाबा तक चुप कर गया घर उंदा जेकू घर दी लोड ही नहीं बहुत बड़े मसले दा हल पे करेंदा तुम्हारी वकालत पे करेंदा हुसैन दी कसम तुम्हारी वकालत पे करेंदा अल्लाह दा घर है अल्लाह को घर दी लोड ही नहीं ओ ला मका है دلیل بنائی ہے اللہ دلیل بنائی ہے گھر بنا کے کیڑی جیسے بندے سارے تے اعتراض کر رہے ہیں نجف کیا کرن رہے ہو دیکھو کیا اعتراض ہے بلو تھا علی دی قبر ہے اے اسا گناہ معاف کروا کے آندے ہیں بیٹے گھر کے آندے ہیں رزق گھر کے آندے ہیں شفا گھر کے آندے ہیں معافی گھر کے آندے ہیں اللہ راضی کر کے آندے ہیں رسول راضی کر کے آندے ہیں بطول کو راضی کر کے آندے ہیں دیکھو کیا اعتراض ہے اور سکے علی دی قبر ہے قبر تک مری ہوئی شخصیت ہوتی ہے تو سب مرے ہوئے بندے کو لے کے سلام کرے دو بندے دا بچہ پر بس ایک قبر ہی میں ہے جی میں اللہ کو گھر دی لوڑ نہیں تے او دا گھر ہے جی میں علی کو قبر دی لوڑ ماحول بن گیا کیا ذکر دی رونق بن گیا کیا علی والے دے چہرے تے گلاب آ گیا اے علی دے اللہ بچاون دے طریقے نے فنکو میں کہیں دے پیو دا نوکر میں کہیں دے پیو دا نہیں تکھاں گا میں نیدر چونی اٹھتا جالی ڈپے چلے بند کر کے میرا تے میرے بچے نے کھر بھی دے دے نہ پسند آوے تے کان بند کر امیر المومنین نے کوفہ کے منبر پہ بیٹھ کے فرمایا میں علی اس وقت زندہ تھا جب زندگی نہیں تھی ہاتھ تلے نہ کرائے جڑا غازی دتو کو کھا دے ایک پہ ایک سیکنڈ دے ہاتھ لگا مہربانی کرائے شالم جمالی مجھ پہ جھوٹی کرو سکے یا علی حیاتی کہنا ہے زندگی نہ ہے تو ساکی میں زندہ ہوئے پرویدر جی میں اللہ زندہ ہوئے ایک دو سر مارن والا شیا نہیں ہوتا بندہ بندہ ہو سکتا دیو پچھلے سردار کہیں کہ غلط ہاتھ چاہتا چکر اللہ یالو نہ کفر ہے نہ شرک ہے نہ غلب ہے نہ نصاریت ہے کچھ ہی نہیں کافر نے غالی نے پتہ نہیں مرتا دل جمعے دے خطبہ نے مولوی جمعے دے خطبے نہیں دیتے سارے تے پڑھے نے اللہ دی قسم لیکن ہم سے بڑا ہے تواڈے تو تے میڈے تو تے اسا علی والے سارے جتھے ہیں سارے تو بڑا خوش نصیب دنیا تے کوئی نہیں کیویں ساڈا اوہ دشمن ہے جڑا علی دا دشمن ہے تھکرے سو یار تھوڑا جا پھیپڑے کو دم دیو اے کافر ہیں مشرک ہیں نظیر ہیں غالی ہیں مرتا دل ساری رات علی دا دشمن فیس بک تے جاگ دے اسا سکون نال سن دے سویرے پتہ لگ دے بھی نہ کیا کیا آکھے شروع شروع ہے جلے نمے نمے شروع تھے جاگ نا اے کافر مشرک نظیر ہیں ساڑے اپنے میں پریشان تھی نام نہیں ہر روز دے مندے ڈیلی سر ہاں روزانہ لیکن باو علی ہے ایک دن میں کتاب پہ پڑھا ایک جناب مختار سقفی دا واقعہ میرے سامنے ہے بس دل وچ ملالی ختم تھی گئے حضرت مختار ابن زیاد دربار وچ سپاہیاں پیش کیتا رسیاں وچ زنجیر وچ علی دا شیر ہے ابن زیاد تخت بہ کے ملون مخائے ہے مختار کو دے تو مرتد ہے تو کافر ہے تو مشرک ہے تو زندیق ہے اتاں نے پیا دے دے حضرت مسکار سرکار کھڑن تے مسکرا پھن او تخت بہ کے نہ حرامی بے چین تو کہ یار تو سالی والے کو ہے کیا میں تے کو تانے پہ دینا تو کھلدا کرے مختار والے میں تے
مختار آدھا جنہا پچھو بندہ بیٹھے جوان بزرگ نہ حد تلے لائے گا تو غازی دفاع پہ تمہاں بھی مگی مختار آدھا میں تیرے کتے دے تانے سن کے نہیں کھڑا چھلدا میں کو علی مولا دا فرمان یاد آگے علی فرمایا ہاں جب تک لوگ دیکھو میرے عشق کافر